ማለት ነው حنات ክልላዊ መስፈርት አማዲና እና ተመዝግና ስለዚህ በሕግ ደረጃ ድማ ክልላዊ ፓርቲና ማለት ያብ ትግራይ ጥራሕና ንቀሳቀስ ብምርጫ አለ ማለት እዩ እቱ ሳልሳይ ደረጃ ድማ ትሕዝለ ልዕልካ እዩ ከባቢያውነት እዩ ከባቢያውነት መሰረቱ ገይሩ ተራዒሉ ስለዚህ ከባቢያውነት እውን ናይ ባዕሉ መሰረት ኣለዎ ትኩረት ገይርና ተራዕናሉ ንኩሉ ህዝቢ ተንብየን ናብ ሓደ ውዳበ ንምምጻእ ፖለቲካ ድሌታቱ አፍቱ ማሕበረሰብ ዘለው ጸገማት ምፍታሕ ካውና ትኩረት ገይርና ተበጊስና ማለት ስለዚህ بحق الدرجاجو كلاو إيو أودادو دما بتنبين الدرجاجتنا مسئنا بهاجراو درجة ما تحساس بان هذا مو هاجراو إيو مالس لذي تو كلاو تو خوابيونا تحساسبان تهاجراونا تحساسبان أصلا بنا نصفحه قد يكون مالتي عملنا فترنا خاطرنا ملء تجراي نا تنكسر أصلا نصفحنا يكن خدنا بهاجر الرجاون مستوم ኢትዮጵያ ልቃሳሱ ሀገራውያን ሆኑ ተም ሀገራውት ተሐስባን ሙምሶም ግንባር ጥምረትና ፈጠርና ክንቃረስ ሰለምና ማለት ስለዚህ ሐቂዩ አፍተ ሓደ ክንፍስ በኸባቢ ኢና ተደረጅና ማለት እዩ ካውዚ ውጽ ምሰልና ኸዓ ከም ተዓንተውን ኣብ መእተዊ ዝገለጽክዎ ኣብ ሀገራዊ ዛዕባታት ኣዲምና ኢና ምስ ተመልከትና ይህን ምሂና ተባህና ከንጸንሕና ናፍቱ ፈለማይ ሕቶ ከኣቱምና ኢትዮጵያውያን ኣብ ህንጸት ተሪር هاجر منجستن أب سوتم حبر بهرا وحدنتن أمنتاي كنتات نيرنا خالقها حزخة أب كمي كنتات ألنا زولي زخون مزات حزون بصرخة أمتاي دهمنا أين أمتاي أنت دهمنا أي خز حيش تبل مهنياتون إحنا دعم ترير هاجر منجستي دينورنا عدينا تمساس عليون تنكر حبر بهراوي زلنا عدينا هنا أبزح الساعات خد أمتاي دهمنا أين تسرحنا زي حيش تبلسي كم زيجان كم أون كم بارتن صبو يا هم شوم تنبيه بارتي حيثنا متبقسنا هجروا أجندات اللونا هم تقولوا كلها أجندة ونينا نخا أجندة ونينا خفافيلنا بدن بي نتصيرنا حسنا ونا أميتنا البرنامج ونسفرنا هنا نفتوانا حتى كعات تطلقوا جن قدم لنا سرعاتها من نفلتو ناي نجوسها سرعات نيرنا هجر من جست خوان كنولا تخوينا أفتو تو سرعات بتوم نجوسات يزقلت نيرو مالتي ስለዚህ السدما قدمي له تو عوي سلت أنا النبرة بمنجستنا الدرجة خد قلت أدخل تو عبيتي ناي سلت أنا حيزهم سفح جزعات سفح أتحساس بحيزهم بسفح كفال أفريقيون في لو سكع أي بحر للقط أنا حيزهم نورو أبوتاتنا سنبرة سرع السرح والنورو تزعبي سلت أنا ويرمونا عبي هاجر منجست كنوا لنا خال نياكسوم سلت أنا إمارة نوح جزي عوي منجستنا كنوا لنا كاوتنا نايلا لبلاد حيزنا إنا كنوا قلت أنا خال كاوت ناي غندر نورا كاوت ناي شوا هم يلونا تبلسنا هات يوحنس نورا زمن جزءات قط يلونا بالنسبة قادس نورا جنتو هاجراوي سرعات كنوا لنا خال بتوم نجوسات تتحازي ينير مالتي سلطان كتحتوين كاوب بناي نجوس توارد ينير مالتي سلذي ذو سرعات ذي مستحيل إني أكتب صو أي تخلينها أنا خذ خالي زمننا نينا مالتي خالي أنا حزباوي سرعات تتخيلوا ديمقراطي بهذا صنص حساب تكبير خا نهزم من قسنة عمتكال أبز كبر له جونسي إني مالكال مالتي أسرع ساعة سلذي حبر بهراوي جلز بهنا قرني أب هاجراون أبات حساس بزيجاتات الجبرة كاوقت إلجن نيجو ساوس سرعة سلنا مالتي ده نيو علم صبوا وناوي نقرني روم إثيوبيا عالم كافتن عبيت هاجرات لبهنا 4-5 سرعة اللخنة تهنيرو بدحري قلنا تدخمت لبوص اللخنة تاتون له سلازي أو سعزي كميتر إلو الكايو يو مكوراتات كلهم بهيرات مسلات نيزيقاتات مسل لخبرنا لولو تناي هذا سرعتنا كري أنا خذ مالتي أو طريقنا يو تو ديمقراطي لبهذا صنص حساب بسرون أيش أبطون نمنتاي في حبر بهراوي فيدراليزم سرعات قلنا دحري كا تناي مجمرة ناي فيدرال سرعات مسرتها ديمقراطية ديمقراطية دحر ليلا فيدراليزم كتب لي يتخلن نعملت هذا يوحنس تريناهم أو كله نجوسات شو منيرهم نعملت ناي نجوس جوجام كتسعير خبابي أو تلو سلطان هو نيرهم نجوسنا يرجسوا يسرقوا نجوس تكلم على توهيد وعني ناي جوجام ناي شوالا هذا ملك موتيوم ناي شوا نجوسينهم ناي ولا لهم ناقورو يوم ما حضر نيرهم سلطان خفيف نيرهم هذا يوحنس مالتي أوزد الرجال هن متناقن فيدراليزم سلطان كابزيكاتات كاب تحتنا بالعلي مالتي ببخاوي وبهالهم يزبل جن عند حر ديمقراطية الكخوين كاجن
ትርጉሙ የብለን ስለዚህ ነበረና ኢህአደግ ስርዓት ምተሪናዮ ካብ ላዕልና ብታሕቲ ልወርድ ስልጣን ይነሩ ማለት እዩ ዲሞክራሲ እንድሕለም ጽኸርማ ሕብረ ብሔራዊ ክትብል ኣይትኽእል ስልጡ ቋንቋ ግን ከልው እዩ ኦሬዲ ሓደ ግዜ እውን ትፍልስፍና ስለተፈጠረ ሁሉም ዜጋታት ብሔር ብሔረሰባት መሰል ለኽብር ተዋሂዱ ስለተነገረቱ ቋንቋ እምበር ኣብቲ ሕገ መንግስቲ እውን ኣርቂቖም እዮም ብድሕሪ ግን እቲ ሕገ መንግስቲ መርሑ ነበሩ ኣካላት ግን ዋውፅኦሞት ንዕኡ ይግዝኡ ነይሮም ማለት እዩ ዘን ካብታ መለኻኸታ ይወፅኡ ማለት እዩ ስለዚህ እንዲያውም ዘመናዊ ንጉሳት ክንብሎም ንኽእል ኢና ዘመናዊ ንጉሳት ክንብሎም ትላለም ሓደ ግዜ ይፈርሰና ማለት ቶም ንጉሳት ቀደም ላዕላውነቶም ካብ ቀይሕ ባሕሪ ነፂሎም የርእዩ ነይሮም ግን ኣፍቱ ጥቕሚ ኣፍቱ መሬት ምሻጥ ኣፍቱ ገለገለ ምጥቕላል ሃፍቲ ምዝራፍ ገለ ያው ናብኦም ከጽግዖም ይኽእል እዩ ግን እዚኦም ላፋላል ነገር ንእዎም ግን ሲስተም ተሪኻያ ግን በቃ ንሶም ኣብ ስልጣን ምስ ወፁ ቋንቋ እዮም ዝጥቀሙሉ እምበር ትባህርዮም ንሱ እዮም ናብ ዓልየት ናብ መብሶ ናብ ከባቢ እዮም ኣትዮም መወዳእታ እውን ተዛጋጠመና እውን ኣብ ኢትዮጵያ ብ7 ዓመት እኳ ረኣይናዮ ጦርነት ናቱ ምንጪ ማለት እዩ ምክንያቱ ናይ ቤተሰብ ስርዓት ዝተተኸለ ማለት እዩ ናይ ዓልየት ናይ ሓደ ከባቢ ስርዓት ዝተተኸለ ማለት እዩ እሱ ክወድቕ ተሎ ድማ ሒዝቦ ኸይዱ ኩሉ ነገራት ስለዚ እዚ ብዙ ክገልጸ ዝኽእል ማለት እዩ ጽቡቕ ኣብዚ ሰዓት ኣምታይ ተድህብና እዩ ዝሓይሽ ምክንያቱ ኣምታ አንተም ትገልጸ ነርካ ጥንኩርን ተሪርን ሃገረ መንግስቲ ንምህናጽ ከምኡውን ሕብረ ብሔራዊ ሓድነት ንምጥንኻር ኣብዚ ሰዓት ኣምታይ ኢና ክናድህብ ዘለና በተለይ ምስ ናይ ለውጢ መንግስቲ ተታሒዙ ዝተሰርሑ ብርክ ዝበሉ ሃገራዊ ስራሕቲ ኣለዉ ናይ ለውጢ መንግስቲ እውን ጀመረሉ ጉዕዞ ናብ ሓደ ንደመር ናብ ሓደ ንኹን ንጋመድ ንተኣሳሰር ንጠንክር ሕብረ ብሔራዊ ናጠናኽር ዝብል ኣተሓሳስባ ሒዙ እዩ ዝኸድ ዘለና ናይ ለውጢ መንግስቲ ስለዚ ኣብዚ ሕዚ ሰዓት ኣምታይ ተድህብና ኢና ሃገር ከም ሃገር ንቕፅል ከምኡውን ጥንክርትን ሓድነታት ዝተሓለወን ከምኡውን ሕብረ ብሔራዊት ኢትዮጵያ ክንፈጥር ንኽእል ሲ ኣብዚ ሕዚ ሰዓት ብዝበለፀ ኣምታይ ኣድሂብና ተሰርሐና ኢና ኢኻ ትብል እስቲ ብጣዕሚ ጽቡቕ ሕቶ እዩ ስለምንታይ ምስቱናትና ፕሮግራም እውን ስለ ዝኸይድ ማለት እዩ እግረ መንገዲ እውናትና ዓላማናት ፕሮግራም እውን ካፋጥ ስለ ዝግባእ እቶም ዘልዕልካ እምነት እውን ካብኡ ኢና ክንቐድሖም ካብኡ ኢና ክንመልሲ ክንረኽበሎም ንኽእል ኢለ ይለኣምን ካብኡ የለ ክብገስ ሹም ተሚር ፓርቲ እውን ወኪለ ስለ ዝመፅኹ ማለት እዩ ሕዚ ዓበይቲ ፈተናታት እኒአው ብሃገር ደረጃ ንሪኦም ተለና ማለት እዩ ብሔራዊ ረብሓታት ናብ ሓደጋ ለእቱ ብሔራዊ ጥቕሚ ናብ ሓደጋ ለእቱ ናይ ኢትዮጵያ ላዕላውነትና ኣብ ሕቶ ምልክት ለእትውሉ ኩነታት እኒአው ስለዚ እዚኦም እንታይ እዮም ናብኡ ዝወስድና ኣለዉ እዚኦም ከመይ ኢና ንእርሞም ንኽእል ኣብ ልብል ክንመጥ ተለና መጀመርያ ዝሕዚ ንምርሕ ኣለና መቸም ሃገር ዝግለጽ ብሕጊ እዩ ስለዚ ነቲ ሕጊ ለፍፅሞ ስርዓት እዩ ኣብቲ ስርዓት ዘለዎ ኣካላት ማለት እዩ ስለዚ ብጭቡጥ ብናትና ተሓሳስባ እንታይ ኢና ንብል ዝሕዝን የፀገማት ክፍታሕ ተኮይኑ ብሃገር ደረጃ ሓዝናዮም ዓበይቲ መሰረታዊ ነጥብታት እንታይ እዮም ዝኸፋፈሉና ኣለዉ ካብ ልብሉ ማለት እዩ ንኣብነት እስካዕ ምግንፃል ልብል ዓንቀጽ 39 ኣቕሚጦም እኒአው እንዲያውም ሓሊፎም እንታይ እዮም ልልዎ ብሓዳር ደረጃ እውን ይመስልዎ እዮም ንኣብነት ሓዳርሲ ሓቢርካ መንባር ይከኣል እዩ ተለለኻ እውን ድሕለይቲ ምከይኮን ትፈትሓ ትኽእል ኢኻ ይብሉ ማለት እዩ ሕዚ ናይ 120 ሚልዮን ህዝብስ ናበይ ትርጉሞም ፅኦም እዮም ናብ ሓቕና ክልተ ሓዳር ተርጊሞም ብሃገር ደረጃ ምሳሌ ሂቦም እኒኦ ማለት እዩ እዚ ብጣዕሚ ኢሉ ገርም መደመምለ እዩ ሃገር 120 ሚልዮን ዝኣክል ህዝቢ ዝነብረሉ ብሓዳር መሲልካ ተለሊኹም ትብተን ትኽእሉ ኢኹም ተለሊኹም ካሕፋሕቱ ትኽእሉ ኢኹም ኢልካ ኣብ ሕገ መንግስቲ እንድሕር እቲኻዮ እሞ ድማ ንዕኡ በጀት በጅትካሉ ንዕኡ ክትፍፅም እቲ ሕጊ ክትፍፅም ሲ ናይ ሃገር በጀት ትፍፅም መቸም ሕገ መንግስቲ እንድሕር ተኸብር ኮይንካ በቲ ሕገ መንግስቲ ወራሕት ኮይንካ በጀት ተመሓድር ብኡ ኢኻ ተመሓድር ኣለኻ ማለት እዩ እዘን ዘተሓሳስባ እዚ ብበጀት ተበጂትዎ ብሕገ መንግስቲ ተቐሪፁ እስካዕ ምብታን ትኽእሉ ኢኹም ልብል መሰል ዓንቀጽ እውን ነቶም ዜጋታት ኣቕሚጦምሎም ማለት እዩ ሕጂ ብዙሓት ኢትዮጵያውያን ርኢኻዮም ትኮንካ ካብ ዓንቀጽ ካብ ሕገ መንግስቲ ዓንቀጽ 105 ዓንቀጽ እንታይ ትፈልጡ ተልካዮም ናይ መጀመርያ መዝዋ ዓንቀጽ 39 እያ ትኻሊእ ግን ኣይሕብሩ ወይ ንምንታይ ማለት እዩ ኣብ ኣፈላላይ ንዊሕ ስራሕ ዝሰርሕ ከቢድ ስራሕቲ ስለ ዝሰርሕ ኣብ ኣፈላላይ እቶም ዜጋታት ንክፈላለዩ ማለት እዩ ስለዚ ናይ መጀመርያ ብሕጊ ደረጃ ንኢትዮጵያ ኣፍሉጦ ዝህብ ስርዓት ክመጽእ እኒኦ ሕገ መንግስቲ ክረቅቕ እኒኦ كما تو زي أب حق مكسر قالوا كأرمن كستخاخل النيو شعوب الحريو ناو حدنت كموصو سرحت السرح مالتي سلازي بحق زي كستخاخلنا نعمد وطينهم تاي سرحتيلنا خبيد سيرا يتفوت من أنا عبد البايزوي إذا حجراوي من حجر نمدخل تدخل الرحقات مالي كأو كل ناس كعبان دي رأيته هيوون نتونا حبر حدنت يكال حاطط كان نعقو نخيمت كلن كللات همتو بحضر المستروى ننهي بعرف نبانديران يأكنيو هاجر مخان تخلى أخن
ምብትታን ትኽእል አይኽ ልብል ማታ ያምጦም ለኒዮ ባንዲራታት ሒዞም ለኒዮ ድሓርት ናይ ብሄራዊ ንኹሉ ኢትዮጵያዊ ክውክል ልኽእል ንሃገር መከላከያ ክውክል ልኽእል ሃገር ብመስዋዕትነት ዓዲ ትሕለው ነዚ ክውክል ልኽእል ኣርማ ናይ ኢትዮጵያ ኣብ ሓደጋ ኣትዩ ናይ ክልላት ባንዲራ ጫፍ ወፂሕ ትርኢ ኣለኻ ማለት እዩ ስለዚ ንቱ ዓንቀጽ 39 በታኒ መተሓሳስባ መወከሊ ታይገርመን እዩ ባንዲራታት ኣምጪኦም ካን እዩ ድሓር ነቲ ትውልዲ ነቱ መንእሰይ ታይገርዎ ለው ኣብ ብጣዕሚ መጥፍእ ዝኾነ ኣጀንዳ ይዕስልዎ ማለት እዩ ባንዲራ ይሕዝለኦ ማለት እዩ እዚ ከቢድ ጥፋ ስለዚ ሓደ ብሄራዊ ባንዲራ ኩሎም ኢትዮጵያውያን ሪፈረንደም ገይሮም ዝስማዕምዕሉ ኦሮሞ ይኹን ተዓፋር ይኹን ተሶማሊ ይኹን ትግራዋይ ይኹን ተምሓራ ይኹን ተኣገው ኩሉ ብሄረሰብ ተስማዕሚዖም ናይ ሓባር ሃገራዊ ባንዲራ ሓንቲ ያክትሎም ግቦም ሽዕዮም ናብ ሓድነት ክጥምቱ ልኽእሉ ማለት እዩ ሽዕዮም ናብ ሓደ ብሄራዊ ረብሖም ክከላኸሉ ልኽእሉ ሽዕዮም ናይ ሓባር ሓድነት ኢትዮጵያ ትህልዎም ማለት እዚ ክስራሕ ንዮ ተዓንቀጽ ድማ ክስተኻኸል ንዮ ወይና እዚ ኣብ ሕገ ደንብና እውን ኣስፊርና ኢና ቀጻላይ እውን ክንቃለስ ኣለና ካሊእ ብጣዕሚ ሃገር ኣብ ሓደጋ ኣትዩ ዘሎ ጉዳይ ንሕና እውን ንገምገምና ሃም ፓርቲ እውን ማለት እዩ እስካዓ ምግንጻል ክብሉ ተሎ ብዙሕ ስራሕ እንዲም ሰሪሖም ተንክልላት ከዋቅርዎ እንተለው ቋንቋን ባህልን መሰረት ጌርና ኢና ክልል ፈጢርና የምሉሉ ቋንቋን ክልል ቋንቋን ባህልን ድሕር ኣካሊልካዮ ሓደ ዘካላ ዝብቋንቋን በባህል ክልል እንድሕር ጌርካዮ ፀረ መን እዩ ፀረት ባህሊ ፀረት ብቋንቋ ኢልና ኢና ንኣምን ምክንያቱ ቋንቋ ኣድማሳዊ ዓለም አቀፋዊ ስለዚ ናይ ክልል መስፈርት መካለል ክትጥቀመሉ ይብልካይ ማለት እዩ ንኣብነት ኣነስ ሕጃብ ኣዲስ አበባ ነብርልና ታይናገርልና ትግርኛ ኣብ ኬንያ ተኸይናው ትግርኛ ክንዛረብ ይልግሎ እምበር ካብ ኣላማጣ ካብ ተከዘመላሽ ክትሓልፍ ተዋሂሉ ቋንቋ ናይ ክልል ምሕፀር ክኸውን ይግበይ ስለዚ ቋንቋ መሰረት ልገራ ካላ ታይኸውን እዩ ክልዓልኒዎ ማለት እዩ እዚ ብናይ ባዕልና ለምፀና እዩ ኣብ ፕሮግራም ለስፈርና ወፂሉ ባህሊ ባህልሲ ናብስ ናይ ተንቤል ባህል ኣውርስ ባህል ተንቤን ኣሎ ኣሸንዳል ባህል ኣውርስ ባህልታት ኣሎ ኣብ ዓጋመው ተፈላይ ባህልታት ኣሎ ዞም ባህል እዚኦም ኣዲስ አበባውን ክስርሑ ክትለቆም ይለለካ ባህልስ ኣድማሳዊ ዓቕሚ ተፈጥርካ ንድሕር ተዕብዮ ኮይንካ ብፊልም ብመጽሓፍ ብዝተፈላለዩ ዝሰርሕቲ ኮይንካ አልሐምዱሊላህ ኣብ መላእ ዓለም ክስፋሕፋሕ ቶም ኣሜሪካ ኣውሮፓ ተሰዲዶም ኮይዶም ዘለዉ ትባህል ከዕብዩ ኢኻ ክትሕግዞም ዝግባእ እምበር ኣብ ሓደ ክልል ክትሕፅሮ ይግባእን ማለት እዩ ቶም ዜጋታት ኣብ ዝኸድዎ ትባህልን ቋንቋን ክኽበር ኢለ ኣለዎ እዚኦም ግን እንታይ ገይሮም ካብ ኣላማጣ መላሽ ካብ ክልመት እዛ ክልል ክንፈጥረና ባህላዊ ሓፂርና ኢና ቀሚጥናዮ እዚ ጌጋ እዩ ኣድማሳዊ ኣተሓሳስባ እዮም እዚኦም ቶም ባህል ክሰፍሑን ክዓብዩ ኣሸንዳስ ኩሉ ኢትዮጵያዊ ክፈልጦን ኣውርስ ክብሎን ክጫወተሉ ናብ ኢኮኖሚ ረብሑን ማእኸል ቱሪዝም ክገብሮ መስሕብ ክገብሮ እዩ ክጥቀመሉ ዝግባእ ማለት ስለዚ ካብ ክልል ክሕፀር ትኽክል ይኾነ ስለዚ እንታይ ድኣ ክኸውን እኒኦ ድሌት መሰረት ዝገበረ ተዓንቶ ናይ ዲሞክራሲ ፅንሰ ሓሳብ ቶም ዜጋታት ናበይ ሕሸኩም ኣበይ ናይ ክልል ተተኻላሊኩም ፍትሒ ትረኽቡ ብቐረባ ኣበይ ሕሸኩም ንኣብነት ናይ ወልቃይት ጉዳይ ጨቃጨቅ ምሽነ ንኣብነት ኣብኡ ዘሎ ማሕበረሰብ ትግርኛ እናተዛረበ ጎንደር ክመሓደር ይኽእል እዩ ተደሊ ድማ ኣምሓርኛ እናተዛረበ ጎንደርሲ ኣብ ትግራይ ክመሓደር ይኽእል እዩ ናይ ፍትሒ ጉዳይ ይሕተል መፅማ ስለዚ እዚ ክትኸውን እዮ ጂኦግራፍን ድሌትን መሰረት ዝገበረ ክኸውን እዮ ማለት እዩ ቋንቋን ባህልን ክወፅእ እዮ እዚ እንድሕር መፅኡ ዓብዪ ውፅኢት ከምፅእ ኢልና ንሓስብ ማለት ንኣብነት ባህሊ ብባህሊ ምስ ኣገው ህዝቢ ተንቤል ብደንብ ኢል ተኣሳሰር ብቋንቋ ድማ ኣብ ኩሉ ኣብ ኤርትራ እውን ኣሎ ስለዚ ቋንቋ አልሐምዱሊላህ ክሰፊሕካ ትገብሮ ማለት እዩ እዚ እንድሕር ጌርና ሓደ መሰረታዊ ናብ ሓድነት ከምፅና ካልኣይ ብሄራዊ ረብሓ ዝበሃል እኒኦ ዜጋታት ብኢኮኖሚ ክጥንክሩ ድሕንነቶም ክኽበር ነፃነት ክስምዖም ካብ ደገ ዝመፁ ተፃወቕታት እውን ክከላኸሉ ይኽእሉ ኣብ ናይ ሓባር ኢኮኖሚ እውን ኣብ ስሕበት ለምፁ ኣጀንዳታት ንኣብነት ንሕና ሃም ፓርቲ እዚ ኣብ ኢትዮጵያ ከቢድ ገበን ዝተፈፀመ ኢልና ንኣምኑ እሞ ብናይ ባዕላ መንግስቲ እሞ ብናይ ባዕላ ጠቅላይ ሚኒስትር ኣብ ጉዳይ ቀይሕ ባሕሪ ሓደ ክኾኑ ኢትዮጵያውያን ኢና ንኣምን ስለዚ ቀይሕ ባሕሪ ንኩሎም ኢትዮጵያውያን ክሕቕፎም ካንቀሳቀሶም ዝኽእል እዩ ምክንያቱ ናይ ዓለምና ኣብ ቀይሕ ባሕሪ ልንቀሳቀስ ኢኮኖሚ 40% ዝኣክል ብዙሓት ብሁራት ጠቕስዎ ኣብ ቀይሕ ባሕሪ እዩ ልንቀሳቀስ ማለት እዩ እዘን ኢትዮጵያ ካብዚ ክትቀርቀር ተላ ካብዚ ሃፍቲ እዚኣ ተዓፅያን እያ ማለት እዩ ናብ ጅቡቲ ናብ ካሊእ ማዕ ተውፅኦ ማዓት እዩ ስለዚ እዚ እውን ናይ ሓባር ከምፅኦም ይኽእል እዩ ማለት ስለዚ ኣብ ብሄራዊ ጥቕሚ ትኩረት ክገብሩ ብምግባር እዚ ሓደ ሃገራዊ ኣጀንዳ እዩ ማለት እዩ ስለዚ እዚ ብምስራሕ ምምፃእ ይከኣል እዩ ካብኡ ቀፂሉ ግን ተፈትዎ ተፀልአ ዲሞክራሲ ዝመርሕ ዘለካ ዝውን ስልጣን ናብ ህዝቢ ይውረድን ኣይወርድን ናብ ኣብ ኣምባገነናትን ኣብ ዲሞክራሲያዊ ዘለዎም ኣተሓሳስባት እትግጥም ማለት እዩ ስለዚ ካብ ዕጥቃዊ ቃልሲ ካብ ብረታዊ ቃልሲ ነፃ ወፅኡ ኣብ ናይ ሰላማዊ ቃልሲ ትኩረት ገይሩ ህዝቢ ክሰርሕ እንዲኦ ማለት ዜጋታት ኣብዚ ክሰርሕ እንዲኦ ማለት እዩ ሓደ ብዕጥቃዊ ቃልሲ ሽዒሩ ዝመፅእ ሓይሊ ብደምነት እንዲ ዝመፅእ ዘሎ ንኣብነት ኢህደግሲን ደርግን ብሓይሊ ይስዒርዎ ብድሕሪ ግን ኢህደግ ስልጣን ከረክብ ኣይከኣለ ንምንታይ ብደመይ ብዕፅምተይ ለምፅኽዎ ስርዓት ኣሕሊፈ ይህብ ኢሉ ማለት እዩ ብፆተይ ከፊለ ለምፅኽዎ ስርዓት ኣሕሊፈ ይህበካ ይብል ኣሎ ማለት እዩ ዘን ብደምነት ዝመፅእ ሓይሊ እንታይ ክበይ ይኽእል ስልጣን ህዝቢ ከረክበ ይኽእል ብባህሪኡ ማለት እዩ ስለዚ ዋላ ፀገም ይሃሉ ዋላ በደል ሽሕ በደል ይሃሉ ተዓጢቕና
سلطان كنغيرنا مو نحنا نمصينا نحتوا هيدو تعاطي المسألة للسلطان هنا يركب كاني سلازي أبزي يركب كديمقراطية أبزي تفطروا قداي تعاطي كمسوات النت مخفى نمبر ترجمي يقول سلازي ولا 100 عام يود ولا 300 عام يود نحن حسب بسلامة ومن قدي ناي سرعات لوطي كفتر سيستم كفتر يقالسنا مالتي هاو قصيدو نحن همشم تنبيل حزنا مثلا حسب له نعملت بزح حسابات نبيت مخري كلل نبيت مخري فيدرال بارلاما كأتو يوم بزحته بارتات لقرامته نحن كأوصينا أنا نقصاص نمتى تاينا تمسروا تابع إلى هم جينا ديمقراطية نمسا أما حوار السفناس هم جينا سلطان ركول بل تناي خوابي أو مرجع كايدني وين أنا أمن ناي خوابي أو مرجع نحتو خيرو تم بارتات أقفها قران يوم أو تهمت مالتي بزح حزب تساتفني قبلي أو وردا بزح محبر سفني زين محبر سفس عقب كل وكل دراجو ثم رفضت حقني تنافت بيت مخرج كأتو تم رفضت حقني تات بتزيد سمريتنا بيت مخرج موتو بجت بأقواه قبل ما عاد كوعل يجورو سلازم إحنا تاينبل حيال هم هو حاسو الجولة اللي خنا نمولو أفريقيا القطاطر كله جلوات للوا تيجي للوا بارتي داقم متكالي خناس ده كمال خناس شو متنبين بارتي ناي بارتي راح لسرح جن كاب تحت دمات أنكر على خنا من قصنت كفت أركابك كاب قبل جمير كاب تحت جميرو إلا أنا حسمات سلاز زي قطعت أب تحتك سرح كسرحنيو من قصتك خن أب قبل من قصتك خن أو وردا من قصتك خن أب كل هم نقولوا مصمو لحد ما حبر صحيح اليوم ماتي ما نمت أملاك ما نم لي يربح مريتهم نمنتلا أي شيء طبي ما نم زي يربح بنجتهم ناج بربرة أي وصلومي نلمعات المسألة نقدم المسألة تمرت المسألة نتعنات أي مسح المسألة يوم بمولهم تايجرومي أي جواتومي سلازي تهزب تحت لك الدرجة ونيو بروحوا عين جمجمو كدرجة ونيو أو جزياوي هو إذا كسم مري ولد إلا أنا أمن مالتي سلازي تا نتنا مود أتاك أسرع نحنا حيال من قصي دكما بارتك في الطريق نحن قالس مالتي بارتي لك هو حتى ريخه كل ده حزب ونير كود قتلنا من وريو أبو على وريو قتلنا من وريو أفت من قصر وريو تمن قصر ما بلع من وريو أبو علت هزب وريو مالتي زين لعل حدا مليون هزب التفا السيستم مثل التفاتري داقم هم عين السحتات شو متنبين كنفتر عين خال سلازي زخاب لهم صنع لون حدا نسينه كلون هزب تقرأ حدا بارت أكيو نقدر كتصرفهم عين فكرنا هزب تنبين بهزب تنبين كدراجي هزب بعجامة كدراجي نرتب بالدرجات دراجي مثل شراء بشراء عدوى بعدوى والكات كله ببخابي ورايا كله تدراجي لي مثل أبي الرهب أنتوا ما تويت هيك هاجر لقلت بمتاي بحقي أنكر راس رعت حقتها اللي وين سلازي تقرأ هنقلص أولا تخوينا بمتاي أنا نقلصه بحكينا نقلصه مالتي أب كل تقرأسي تاي حق له لعلة حق له سبق قتلت له فتحي ركب له بدلني نفردي قارو يلن بوليس تاني دحنا تنيري يلن نمنتاي تسرعات حق سلالي يلا مالتي سلازي احنا تاي ندلي أب تقرأ سرعات كتكل ندلي بخمي تكل بوتناتنا درجات كلهم بعلى خويلك موصو أفتح ما أتويش اليوم حتى نتوي العيل كان يركب خوابي أو نتيخم يقولنا نقول تقرأي وني حق فيه ولا كافت سيامي جميرة مالتي أبدي أبدا عمي كتحدى الليل تاعي تخوابي أو نتلوان صم نحنا كان حق نبوم تقرأي هم حق كان حق في خوني نقول تقرأي حق إفراس عشان تنبين بارت كان أكوي خوني نحنا ندلي تنبين نستنبين محبرة سمي متلي أكوي لنا أو أكبين عندنا مالتي كان أتمون هم غير تأكل موتو عفتو برلمان يراخب كلهم دما نصح الخون سبات نفط بيت مرتأت يومه عاوتنا مس سرعة تكليلي أمن بحرادي بثلاث سبات لوسن بوليتيكا داقم حزب تقرأي يكون حزب تنبين حزب إثيوبيا يكون نحاول نطور لا أتلو خلطات كفت أريب اللي أنا أمن زي أكل دلتي طبق نبت نزقص الحتنا خناتو نقص الحتنا تايز خون أب بهراوي ربحتات هاجرنا تحال اليوم كخدو الأختو بانداتاتن باداتاتن أب مكلاس كلنا زخل حدنت كم زيجا كم أون كم حدا أول بوليتيكا بارتي زلوا حساب تيمثل زلك حساب أوزي هنا تو بهراوي يتقطعنا بهراوي ربحتاتنا تحال اليوم كخدو كم زيجا كم أول بوليتيكا أول بارتي تأخذ بالستوزي أو طبعا تحلم خود اللبل على أي مالتي أفتم للونا كين سنوم ما طب تحجر وتحسسبا تورة تنقبرني النال ولا حسبني لي كأوجن زين لو لك موسخ نقالسني أنا مالتي أنا طيب تبي سفح دخلنا النيو زي تعي استراتيجية اللي نمن سيتكر لجرا بوليسية اللي
من أسينا خوينات كي خيد نبتأكا كي خيد عند سرحة خوابي يكفتر لني هو شعنا بلم عت خرتي جبر مالتي كابتور من فتي وص مالتي زي حدا ناي منقسي أطاج عيلي لأمتنا هم بخوني هو زي قطعتون أب هاجراوي ربحهم تخرط جيرهم كسرحني هو كجنبموم نيو تم أفتو لسلف ولا الوصل الفاسي بهرا وربح خبي نعمت مش شعبية خوينو مثلا إيرترا خوينو نايتيب أمنجس خجلت لك على السبب لنا عملت الحرب بشعبيات حاجز موتيس تعينة ربح إيك خبر الجا أي بحر ديك بكا وس إيتيب أكثر قاعدك بكا وساب إيتيب كرر منجس تزك تكل لحس بكا وين فرس وين كان أوزم سمسخة أوزم سمسخة ما خليته قام من دجنا بدحرة فوتير من دجنا كوعكاي سازي تهيرلي نصرت يرلو مالتي سازي مس بهراوي أبقى على كوا منجس تكتخنديو استفلا من قد تلو لي نجار من إيتيب أكمل تلو لي نجار نختم نسخة بوتا كن نختم حزب مستطمع سلال فاخك تنصر لي كمالتي سازي أبهراوي ربحة نصرت كلهم يوم نعمل همشن تمي همتو نجار خان نصرت لنا زين مستناي بهراوي ربحنا أنا إيتيب ربحنا نقوله مسؤول الجاج حالتنا عملت مرتين جبر إحنا مالتي مستناتنا ربحنا هجراوي خون ربحنا طبعا تقصكوا وأم لي الدرادر أو هجراوي ربحوا تعاون قبل على إيتيب زي الدرادر لوجونا ورخيات قوم تخلها خرطنا أنا إيتيب خرطي أو لوجونا وشتي زبب كل اللو خرطتها تين قبلنا حنتي على إيتيب لنا كابت أف بعد ما سكعت أف جنبيلا سكعمو يالي زي ذخرتها أفتو لوجونا لا نمنتاي قبل على هجرنا إن الدرادر إذا حد زي قاتات قوام خوني أو مالتي كلهم سرحتي أبتحتي لا على إيتيب سر خوينا مهنك أصله كون توصيهم جن ولا نسوون موت تعد ترخهم نايت كلام يسرخون ناي من قصنا خد تحيزهم ونسي بتراب حكر رجاج صوي خل سأل زيجاتات زيون ناي من الصارنا أحد كفترنا على زيجاتات اللي عمل مالتي بيراوي روح حتى تهجرنا مكلاس كم بارتي كم بوليتيكا جليس كي لهنا سلزي إثيوبيا بيراوي روح حتى نخيت غسل ويدوم بيراوي روح حتى أخبرنا نخيت كالس جورو نوشتن نوزع حالته تالو نفهم تعنتون مقلدون فتن قولك باداتاتن بانداتاتن ولونا زيوم كم إن خنك كالسهم زل الناس دي هو ذو مجمرة سرقوا ما بفلا بتجري خواب للو عزاوي عمون ديوم تباندان تبادل بمود زي تبادل من عمل بده حزن يصمد تغيير ناسي شعبيه بادا ايتيل ناس تباندار ما ورد واحد تيلنا يا اخي دناي نمنتاي اوريدي الشعبيه صمد فوتيرنا مسنا خالي عد حيل فوق صمرت فوتيرس انصار ايتيوبيا يسلف له مالتي تتبادانا لا لا هاجر تحسو مالتي كله تزمت خلك حتى ونعيو نحنا هاجرينا ساو حزيا حنت هاجر تتاميرنا ويسكا حنت هاجر نانورنا ساب زلنا كاب فيدرال منغست وصاي زغبرا فلطو جيجا سلازي نعوي ونختام صلي عن ثانك يو باي ذا وي نسو بتعمل غرمكا خازي تلول روح راح يترايو بصرو تግራይ بتني هاجرነት መንፈስ እንደሚወስዱ አለለው በቃ هم هاجر نوينا سو الى هم لخونه دبينا هم تركا ኢትዮጵያ ወጣት ነበር عد ገረም ደም ልሰርح ወለው አው ዲ ሕድ ትግራዋይ ከሐስወል ግቦ ብፍላይ ትግራይ ካብ ኢትዮጵያ ገንጽልካ ካብ መንግስትነት ና ኢትዮጵያ ርሒካ ካብ ፌደሬሽን ወጽኻ ካብ መከላከያ ወጽኻ ካብ ድሕንነት ወጽኻ كفتو إثيوبيا 120 مليون هذب نانسلكا قبل وصلك يا قطري تشجركا بقو ناتوسواسوي وسوسس نابلي خيد بقليل كتفوت حيت خلن مخنياتو توم ناي دغل وطلع دم او يم لسرحو تግራዋይ ካብ ማእኸል ኢትዮጵያ ካብ ማእኸል ኢትዮጵያ ካብ ኢኮኖሚ ካብ ርክባቱ ማሕበራዊ ርክባቱ ናነጸልካ ምስ ኻሊ ሓድ ትኹረት ገብረተላ ኩሉ ናተጠርጠረ ኸይድ ምሁር ይውቃዕ ትእሊት ፖለቲከኛ ይውቃዕ ምክንያቱ ብስምቱ ጽምደል ፈጥረለ ማለት تي إقنامون بقولك يوقع تنجادا يوقع تمهور يوقع كل يوقع سلازي تهتجرني خا نايت تجراوي عقمي أمد خمس رح لخمالتي مهنا توزني ما خلني من قصر ما حرق قصر تقول لك وعكاي كتو عكاتلت بترنا حيل سلازي نايت تجراي بوليتيكا إقنامياوي محبرة وركبات كاب إيجيب أنا نسأل كا عارف لو وصل كيا قطري ناي حزب تجراي شجر نبذي تحلو مواقر المات وشتنا تخيل خير مهلا وكامردا يد اللي إذا ناي حد تجراوي جزعي يكون لله باي ذا مجنس البرسي كمثل يويلو ومزحتم تبوليتيكا بارتات ممارسنا لولا تجري لون مثل يخوني جبانيو ناي مجنس على حسب حيزهم اللي ترى عليهم كيوم حدا مليون تفهم لي وساي ناي مجنس مثل كاب إثيوبيا جنس يوم مسين وين هاجر تجري مريج أتجبر لا إلهم مسجور كيوم شافوا يوم إثيوبيا مجنس أفسر سمعت كنوا دقينا كل تلو نتهز عدنا جرا من بقت يومه نحوقت يومه مالتي وصيتو تتفقتي ترى عنوة ما كان كيترفع ما نم ترى موت يتجاوته شعبي أكون هوز موت يبزخين وقاس يتجاوته مالتي هندي يقول ترى أي مال سلسلة أخذ لك هذا زي ما رأي يدلي كم 120 مليون حزب كتنت سألت لها عينت بترهان بتك حسبه مالتي
ስለዚህ ምስ ኢትዮጵያውያን ለለና ረክባት ቅጥል ተኮይኑ እቶም ተገንጸልታ አካላት ናይ መጀመሪያ ተጠወብሉ 1 ሚሊዮን ዋጋ አኽፊልና እዩ ምስ ኢትዮጵያ ክንጽናለኹም ሰፍ ዘይብል ሃፍትና አውዲክሞም ሰፍ ሃፍትና የትግራይ በሙሉም ተአኪቦም ካብ ኢትዮጵያ ነጽልኩም መውቅዕኩም ናይኹም ዛተሓሳስባኹም እዚ ዋጋ አኽፊልና እዩ ተጠወብልዎ ካብ ድሕር ሕዚ እዚ ምንቅስቃስ ገበን እዩ قدم حزر وصلكم وجبني كحتوكمي حزبون تتحساسباسو ترجموا لهم 2 مليون دغنا كطفنا اي تطوبلوهم نايم باسرح ناي حد تግራዋይ ኢትዮጵያዊ ኢለ አምን ማለት ካውዚ ወጽልና ወና ጉዳይ ባሕሪና ኸናቱ ጉዳይ ባሕሪ ካብቶም ብሔራዊ ረውሓታትና ሓደ እዮም ኢና ንብል ኣብዝ ሓለፈ ስርዓት ኣብ እዚ ከይንውግን ዝተገበረሉ መንገዲ ከመይ ኻትገልጾ ትለካተ ለውስ ኢትዮጵያውያን ቅድሚ ኢህአደግ ንብርክ ዝበሉ ዘመናት በዓል ዋና በር ባሕር ዝነበርና ሃገር ኢናና ስለዚህ ከም ለህና ኤክስፖርት ኢምፖርት ንገበረሉ ዝነበርና ባሕር ነርና እዩ ነገር ግን ካብ ዘመነ መንግስቲ ኢህአደግ ጀሚሩ ካብ ባሕሪ ክንንጸል ወይ ከዓ ክንግለል ወይ ከዓ ደሞ በዓል ዋና ባሕርና ንኽንምንጠል ተገይሩ ኢና ስለዚህ እዚ ሓደ ብሔራዊ ረውሓና እዩ እዚ ንምምላስ በመንግስቲ በደረጃ መንግስቲ በደረጃ ሃገር ተጀመረ መንቀሳቀስ አሎ ስለዚህ ከም ሓደ ፖለቲከኛን ከም ሓደ ዜጋ ከም ይኻት ንዚ ትድግፎ ሕዚ ነዚ ሕቶ መልዓል ናትካ ስምዒት ኸታ ይመስል እዚ ሕቶ እዚ መልዓልናሲ ከም ይኻት ገልጾ እስቲ ጽቡቅ መጀመሪያ እዚ ሕቶ እዚ መልዓልካ ኣብ ወቅት ዝሃመ ይብልካዮ ካብሎም ማዓንቲ ዝበለጸ ወርቃው ግዜ የለይ ኢላምን ምክንያቱ ካውዚ ስቴዲየም ስወጽኸት ሲሃምላ ጋጥመንስ ይፈልጥ ስለዚህ ናይ ትክክለኛ ንህዝብ ትግራይ ንህዝብ ኢትዮጵያ ንኩሎም ማሕበረሰብ ለጠቅም ንኢትዮጵያ ለዓላውነት ኢኮኖሚ ለጠቅም ተኮይኑ ጉዳይሲ ለማዓንቲ ክዛረቡ ዘለና ማለት ንማዓዘ ከሙጠዳ ጽባሕዳታ ሃምላ ጋጥመን ይፈልጥ ስለዚህ ለማዓንቲ እዩ ማዓልቱ እዩ ንኽንዘራረበሉ ሲ ካብሎም ማዓንቲ ዝበለጸ ወርቃው ግዜ ዕድል የብልናን ስለዚህ ሁሉ ዜጋታት ለኾነ ይኹን ጠቃሚ እንድሕር ኮይኑሲ ሕዚና ክንጅምር ልግባና ማለት እዩ አው ምንም ድርድር የብሉ ትክክለኛ እዩ ወቅታዊ እዩ ቀጻላውን ክንጅምር ዜጋታት ሲ በቃ ኣብ ንቕሓተልና ልፈጠርሉ ናናማን ረውሖም ኣብ ሓደጋ ምህላው ተሰረዲኦም ልግቦኦም መሰሎም ርስቶም ምዃኑ እንድሕር ኣሚኖም ኣብቲ ረኸብዎ ዕድል እዮም ክካም ብማጎቱን ዜጋታት ናይ ምንቃሕ ስራሕ ክሰርሕሎም ማለት እዩ ካብ ቀፂልና ለሰኣነቱ መንገዲ ብዙሕ እዩ ባይዘወይ ዞም ናይ ቀደም ነገስታት ታሪኻዮም ካብ ቀይሕ ባሕሪ ንባዕሎም ነፂሎም ሪኦም ኣይፈልጡን ጥራሕ ለይኮነሲ ስልጣኖም ንግስኖም ክፍለጥ ተኮይኑ ባሕር እንድሕር ሃልይዎም መብዛሕትኦም ነገስታት ኩሎም ናይ ኢትዮጵያ ካብ ባሕሪ ንባዕሎም ሓንቲ ሰከንድ ነፂሎም ይፈልጡን ካብ ባሕሪ እንድሕር ተነፂሎም ንግስና እውን ለይውሃወሉ ግዜ እውን ነይሩ ስለዚ ንጉስ ባሕሪ ናተባህለ ይምጽውዑ እውን ነይሮም መብዛሕትኦም ኣኽሱም ካብ ቀይሕ ባሕር ተነፂሉ ኣይፈልጥን ላሊበላ ካብ ቀይሕ ባሕር ተነፂሉ ኣይፈልጥን ጎንደር ቤተ መንግስት ፋሲል ካብ ቀይሕ ባሕር ተነፂሉ ኣይፈልጥን ሸዋ ኖርና ሃፄ ሃይለ ስላሴ እውን ሓደ ግዜ ኣብ ፖለቲካ ድኽመት ኣብ ዓዲ ድኽመት ክፍጠር ተሎ ምሽራፍ ይፍጠርሞ ዓቕሚ ክረኽቡ ተለው ቶም ደቃ ድሞ እንደገና ተኻቲዖም ይምልስዎ ንኣብነት ሃፄ ምኒልክ ነበረ ድኽመት ኣብ ቀይሕ ባሕሪ ብዓሰብ በኩል ነይርዎም ግን እቲ ናይ ኤርትራ ናይ ምግንጻላ ሓደጋ ምስ ኣተወ ብድሕሪኡ መን መፅኡ የርእይዎ ሃፄ ሃይለ ስላሴ መፅኦም እንታይ ገይሮሞ ን17 ዓመት ዝኣክል ተኻቲዖም 5-6 ዓበይቲ ሃገራት ተኻቲዖም እንታይ ገይሮሞ ኣብ ፌደሬሽን መፅኦም ወፂኦም ኣዋሂዶሞ እዚ ናይ መን ስራሕ እዩ ናይ ትውልድ ስራሕ እዩ ማለት እዩ ሃገር ክትረክም ተላ ዝኾነ ነገር ትስእንያ እንደገና ድሞ ደቃ ድማ ንሳዕረም መፅኦም ድማ እቲ ይእርምዎ ማለት እዩ መንግስቲ ሃይለ ማርያም እውን ተቆፂሉ እንታይ ገይሩ ኣቆፂሉ ቀይሕ ባሕሪ ልክ ከም ኣሉላ ንቀይሕ ባሕሪ መስዋዕትና ከፈሉ ወታደራት ማዓተ ሸሓት እዮም ማለት እዩ ኤርትራ ኢትዮጵያ ካብ ቀይሕ ባሕሪ ኣይትንጸል ኤርትራ ኣካል ኢትዮጵያ ይምልኣውን ማለት እዩ ቆፂሉ ግን መን መፅኡ ጠቅላይ ሚኒስትር መለስ ኢሳያስ መፅኦም ማለት እዩ እዚኦም ካብ መጀመርያ ክብገዙ ተለው ኣንጻር ረብሓ ኢትዮጵያ መልዕሊኦም ማለት እዩ ጣልያንን እንግሊዝን ግብፅን ፈፂሞሞ ዘይፈልጡ ኣብ ኩልቲኡ ማሕበረሰብ ብፍላይ ኣብቲ ትግርኛ ተዛራቢ ማሕበረሰብ ጠቅላላ ንኢትዮጵያ መፅኦም ክብድሉ እምበር ንወይኑ እኳ ሳብ ክልተ ሃምባ ድማ ወይ ኣብ ዛላምበሳ ደምነት ፈጢሮም ቦቲ ልዕሊ 200 ቦዚ ልዕሊ 200 ህዝቢ ዝኣክል ደሚሮም ኣባ ድማ ደም ኣያፋስሱ እዚኦም ግን ካብ ኩልቲኡ ተወሊዶም ሓደ ኮይኖም ሓደ ህዝቢ ብደምነት ክሓፅሩ ድንበር ከውፁ ኣጨፋጭፎም ኣባደም ስለዚ ማዓዚ ተዋላሹ ናይ ዚኦም እዩ ልገደደ ማለት እዚ ጥራሕ ለይኮነ ናይ ኢትዮጵያ ቀይሕ ባሕሪ ሕቶ ምልዓል ገበኒ ነይር ባይዛው ዓረና ኣብ ዓረና ካብቲ ሓደ ንኽሰሱ ነበርና መጀመርያ ዓረና እውን ኣባል ስለነበርኩ ቀይሕ ባሕሪ ዓሰብስ ናይ ኢትዮጵያ ይምላምና ሻዕብያለ እዚ ክንቀይር ለይስርሕዎ ስራሕ ነበረ ኢህአደግ ለስራሕ እዚ ክንቀይር ሰፊሕ እንትን ነይሩ ማለት እዩ ስለዚ ኣብ መወዳእታ እቲ ኢህአደግ ዝበሃል ተወቂዑ ተኻሊእ ለውጢ ምስ መፀ ቀይሕ ባሕሪ ይግበአና ኢሉ ዝሕቶ እዚ
أنا بقول كيكواس أسرع عمتي يتماقوت له مالتي ስለዚህ በመንግስት ደረጃ ወሲድ ወዝቋምዚ ቀይሕ ባሕሪ ግባይና ኢትዮጵያ ኢሉ መምጽኡ ባሕሪ ኃይሉን ምቋሙ أنا بتاع مدرسة أوزي كلنا كنسرحني أنا مهارية عبيت سحتات عبيت جواناتهم تفصيلهم استلحزون مقالة خوينهم أم مقالة إنفرس خوينهم أو عدقرات إنفرس خوينهم أو أخصم إنفرس خوينهم أو ريا إنفرس خوينهم نأتي بأبجد نتقاموا استلحزون نأرترا على الناس لحلو أي بحري أي جبأك إثيوبيا أي بحر كتب تقال استوانكي نحنا مسؤولنا نخاف لنا لولو بانداتاتون علو زي ركع يا اخواني كرمي الجبو اهم حاجه درجات حساسبه تخكس لي اخوانا الى الامن ثانك يو صبو ناب زغطل حتينا خنخد زغطل حتو مس مخوار بهراوي روحات اساسيرو زلنا لوزوا تافافي وي دمو زغطع وي دمو زكواسا مست مخانو ناتنا دلونتن اسلالفان انتي كمسلالو تبل تصابعتات ነገር ንምክልኻል لحاشة ناي مكلخال عام خطط أنا خرني كمان سلازي بوزي ناي دقة صلاة كمكتر خلو بمسارته بمنجست النتي مالتي سلازي زيجاتات أنكارا منجستك فطرني أو مالتي ناي دقة تصابعات حيلتات كلا خلوة تخوينهم سترونج الخونا هاجراوي منجست النت كلهم تلاقيهم كلا خلوة الخو ناي دقة حيل ماتي مبي بقول كدرجة أنت أنا الزار وكلا خو بمولس بمنجست النت درجة عند حلا يدقة فخوينه سينا ولك واقعين هذا بنا خوين الترف مالتي سازي زيجاتات أمنجسنتهم تخرط غيرهم أنكرا منجس كلهم كسرحني يوم مالتي أنكرا مكلاك يا كلهم يوم مالتي بسراوي تخاطف تحلوه عدسي نيرجع تساوك متلوس بتناي تعد سراوي كيركات كلا سازي أنكرا الخونة سراوي كله كان يوم مالتي قصير أنكرا الخونة دحنت كله كان يوم مالتي ناي زيجاتات كان ناي علونت كان حلي سترونج الخونة زيجاتات الحل دحنا تكال كله كان يوماتي بوزي غير كأخذ كلا خلمي بقول كسفات يتكال زيجاتات أنكرا منجس كلهم كسر حن يوم منجس دما ناي زيجاتات مثل نحن نتناوز أتنازل لك حلو تخبرني يوم حنا في النتوسيلو سرح كسر حن يوم مالتي سادي بخمسي يك تكال خلت إلى العمن زيجاتات أم منجستي مفتار أنكرا مكلاكيا كل يوم العلاون اللي حلو حدنا اللي هو منجس نت كلهم كسر حن يوم منجس دما قديتو كوات عني وناي زي قاتاتن ناي حجر العلاونات ناي محلاو قديت أسلو بوز من قد الزجير كأخذ كلا خلنبر تبتين كال تحلو ربحة ويد ما زمت كاتس أو أتانا جرك كلا خلو أي تخلن إلى الأمن بهراوي روحاتنا بقد سألنت وحس أم مقبار سلام حادنت زعمو ساسل نجرات وسنتي كناتات يوم سلامنا حدنتان وحسن مقبار كاب منجستي كاب زيجاتات كاب ودبات بوليتيكان كالوت مدارك تأكلات انتاي تسميت يقبرستي صبو انقدي نهاية عدي حدنت كما تتقوينو بصربو انتم دقل لو عنتو للعناف مأتافتو للعلقوة كتكارا خلوم تغلاب تنكارا منجسنة تهالي سيد تنكارا منجسنة دما نخيهلو تتصاوتاتني بتاع اي حدا ديمقراسيا ولو بها سرعاتي دلومات زيجاتاسي ناي مزراب مسلم نصانت كلهم نيو ناي مصحف مسر كلهم نيو العلنة حق خبر لهم نيو سلازي منجستي افتم ناي زيغاتات كرخوهم لقبؤهم ناي نصانت ناي فتحي ناي مسل ديمقراسي زيهم بولهم اوبن غورم نيو دحر زيغاتات توشطم للقريتاتات ناتقرفاي خير مالت دحرنا بيموصنا سلاماو منجد يموص مالتي سلاز منجستي ناي سلاماو منجد مقالسي بمولهم مالتي توما سلاماو قارس بحالو تكايد لهم سلف كوني خوليهم أخواتات كوني خوليهم زوم مدرخات يتخفت تقورمو زيجاتات بنصانت بس منجستهم كزرارون مزيجاتات كزرارو مسمهرانات كما يايتو سلاز قبرهم دحر ناصري مص مالتي زنت نابره خنا بጫካ ናተኸደና ብዕጥቂ بقلا بوتي እናኾነ ሓደ ጋል ወድቕለላ ዓዲ ይድሕን ማለት ስለዚህ መንግስት ዝክሰርሕ ነይዎ زيجاتات وانت عنتهم أتوا لتقصقوا تعاطيقهم ولا ذي منجس زحمة تخوي ولا ديكتاتور وانت خوي نعو تقاليسهم بوتادري العتق عفننا ليلهم توصيهم يو كأوصيهم ولا بعلم تعاطيهم دحر مص خوينهم زلوتك مصيخل سلازي ولا خلتهم يتعاملوا ود ولا سلستم يتعامل هم زيجاتات تايكن سرحنينا قد صالاي بسلامهم منجد السلطان كشجاجر المنجدي ولا نزيجاتات ولا نتأثروا ولا نتجرف يخونوا تمسوعتنت أب سلامهم قاس تخرط غيرهم حيان أرسك كايدني أول مالتي دحر توصيت بأجوابه يمسى بزي جت شجر منجس ناجورك تخيل دحر
ዝጎንጽ بملو نطفى يخيد ጎንጽ خطفت ደግሞ ናይ ዜጋታት ጥንካሬ መጽእ ናይ ዜጋታት ሓድነት ይመጽእ ሃገርና ዓብየት ትኸይድ ሃገርና ጠንከረት ትኸይድ ሽዑ ጠንካራ ሃገር መንግስት ይህሉ بإيكونومي بمحبراوي ጠንካራ ሰሰረ ማህበረሰብ ይህሉ ማለት እዩ ጽቡቕ አሞዳታ عد حنت عدل كوكانا إثيوبيا بهراوي روحتها علاوي نمقار ويدمو بهراوي روحتها قاعدين مقبار كم من تاي تسويتي قبر لك حسب تو وانا هذا أنفت نايم هام نايم مهوران زيقاتات دمنجستي سقط نايم مقبار تو ممارس الوا ما ببخابيو تراب حنايت هاجر تخرج تغير عنا تغيره نام منجست قارب اليوم منجست ما نايزو مهوران لقروا حسابات قبلنيو السنة بوليس قيران يوماتي السنة حق قيران يوماتي ناي زيقاتات حد زيقاتات للو ممارس إلهم زوم صوا حسابات بملهم بصنعات الخون بفلاي كموصن يوم نعمت بهراوي مخكر لبني مان أفتو بهراوي مخكر نعمت بزحات حجراو روحاتات نتحدنت الفتن للو قدات إلا علو ماتي زين الستون بملهم كفتو محبرة زيقاتات قريتها هذه بملهم ترنيفو نمنجس اللي قرب إذا بدن بمرميرو نحق قيران يوماتي نحق منجس قيران يوماتي تم كرم لقبوهم كرم مني يوم سلازي زيهم خلتي ما كان جينا عند حساريحنا عوي عوض عوي لو تيمسي للعمل زي كل خاطرك صبو ايت ميكي تسفاي ناي ودب شمتن بين بارتي لعلاوي حلاوي ويدمو بمحرنيا يبلاي طباقي كمنو لمالتيو ابزي اب ستودينا بتلي اب ناب ايثيوبيا برودكاستنج كوربوريشن مزيخا اب بيراوي ربح هاغرنا ديبكان زحبكنا سفح زله مبري بتعمي كمسغن يدلي كبرت يابلي أنا من بتعمل نسقط الكوز تملكتنا مس أيت ميكي تسفاي لعلاوي حلاوي شمتن بين بارتي زنورنا صانحيت نزي مسل أبز قصل بخالي هاجراوي كمون علم لخاوي زعباتات حزنان أخوم كساب نمسك شاب سعو سنة قنيات سنة ينعهم